قیامت آلے ݙیہاڑ نہ تیر آلے کم آوݨی، نہ بلے آلے آوݨی، نہ شیر آلے آوݨی، تے نہ پتنگ آلے آوݨی، نہ فلانے آوݨی۔ کم آوݨی تے مدینے دے تاجدار نے آوݨی۔ اے سیاسی جلسہ ہووے نا، اساں جھنڈے چا کے یکیں کنے اڳوں اڳوں بھڄدوں تے ایویں نعرے مریندوں، شام کوں گلہ جیڑھا ہے نا، او اصلوں ٻیٹھا پیا ہوندے تے الا نہیں نکلدا۔ تے میں پچھیا، ہاں سئیں خیر ہے، اڄ گلہ ٻیٹھا پیا؟ میں ڳیا ہم سیاسی جلسے تے، اتھاں بڑے نعرے مارن۔ مرے، میں کہ جیڑھے حضور دی محفل آ ونڄے، اوں جیلے تیݙی ڳچی گھٹیج ویندی ہے۔ ہاں، جیڑھے ویلے سرکار دے ذکر دی محفل آوے، اوں جیلے تیکوں گوگھوں پئے ویندے۔ ہاں، تے نعرے توں سیاست دے مریندیں، نعرے حضور دے مار، قیامت آلے ݙیہاڑ شفاعت کر کے میرے نبی نے جنت تے گھن ونڄݨے۔ جے کل کوں قیامت آلے ݙیہاڑ سرکار نے پچھ گھدا، توں سیاست دے تے بڑے بڑے نعرے مریندا ہاویں، جیڑھے ویلے میݙا ناں آندا ہا تے تیݙی آواز نہ نکلدی، ول کیڑھا مدینے دے تاجدار کوں منہ ݙکھیسیں؟ حسنین دے نانے کوں کیڑھا منہ ݙکھیسیں؟